دوستو، ݙیہدے پئے وے کھپرا مارے سے رات۔ ہجرا مارے تے ہجرا۔ ڈھور رات آندا پیا، ایکوں مارے سے۔ 5 کلو دا سپ ہے۔ علیکم، میں اجمل شاہ، تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل اجمل شاہ سرائیکی۔ دوستو، ݙیہدے پئے وے اساں رات نانگ مارے کھپرا۔ رات اساں جیڑھے ویلے ایکوں مارے، ساݙے کن کیمرہ ہئی کنا، تصویر بݨاؤں اساں ولا۔ موبائل ہئی ہک، اساں اونی لائٹ ٻال کے نانگ ماری رہ ڳئے ہیں۔ ہݨ دوستو، ݙیہدے پئے وے، ایکوں ایݙو سٹینے ہیں کݙیں دریا دے وچ۔ رات مارے سے ݙو نانگ کھپرے۔ ویڈیو اساں بݨاؤں، کیمرہ ہئی ہک ساݙے کن۔ ٻیا وی ݙو ہک دبیا تے رات مارے سے۔ ایکوں ہݨ سٹینے ہیں دریا دے وچ۔ دوستو، ݙیہدے پئے وے، ٻہوں بڑا نانگ ہئی۔ ٻاہر ڈھا بھکا مرن ہیں آپ، نکل ویسی کتھیں۔ بڑا وزنی نانگ ہے، بڑا وزنی نانگ ہے۔ ݙیہدے پئے وے دوستو، ایکوں ایں سائیڈ تے چٹا ہے۔ ایکوں بھکینے ہیں دریا دی آلی ہے۔ دوستو، ایݙو ݙیہدے پئے وے دریا ہے، ایکوں دریا دے وچ بھکینا پیاں ہرڑ کوں۔ اے رات اساں بڑی محنت نال ایکوں مارے، پتھریں دے وٹے نال مارے اساں ایکوں۔ ہݨ ایکوں بھکینا پئے دریا اچ۔ ہو ڳیا لڑھدا۔ چھوٹی توں ہی ونڄ۔ اے بدبو کھنڈیسی، باقی ٻئے بیماری پھیلیسی۔ ٹھیک ہے دوستو، تہاکوں نویں ویڈیو ݙکھائی سے۔ ہݨ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، شیئر کریسو۔